يا الله اسان جي سنڌ کي سدا شاد ۽ آباد رکجان. سنڌو ندي کي سدائين وهندڙ آباد رکجان. اسان جي پياري وطن پاڪستان کي شاد ۽ آباد رکجان. پاڪستان جي هر صوبي، هر ضلعي، هر تعلقي، هر خطي تي رحمتون نازل ڪر. اسان جي پياري وطن پاڪستان جي توکي پارت هجي. اي منهنجا مولا! حضور جا امتي جتي رهن ٿا تن سڀني تي راضي ٿي. محبوب جي ساري امت تي لطف و ڪرم ڪر. حضور جا امتي جنهن به خطي ۾، جنهن به علائقي ۾، جنهن به ڌرتي جي ٽڪري تي رهن ٿا، انهن سڀني کي شاد ۽ آباد ڪر. سڀني جي من جون مرادون پوريون ڪر. پنهنجي حبيب جي صدقي راضي ٿي. مولائي ڪريم اسان جا هٿڙا خالي نه موٽاء. پنهنجي حبيب جي صدقي منهنجا مولا اسان جي مٿان پنهنجي ٻاجهه، پنهنجي رحمت ۽ شفقت ۽ عنايت فرماء. يا الله اسان جي گناهن کي معاف ڪر، خطائون درگذر ڪر. يا الله هن پوري مجمع تي رحمتون ۽ برڪتون نازل فرماء. قرض وارن جا قرض لاهه، بيمارن کي شفا ڏي، دردمندن جا درد دور ڪر، سائلن جا سوال پورا ڪر، مشڪل زدن جون مشڪلاتون آسان ڪر. يا الله پنهنجي حبيب جي صدقي اسان سڀني کي مدينه منوره جي حاضري نصيب ڪر. گنبد خضرا جي حاضري نصيب ڪر. عشق ۽ ادب سان سهڻي لڄپال نبي جي در جي حاضري نصيب ڪر. ان الله.